دوستو هي مذاق ناهي، مان هر دفعي خودڪشي ڪرڻ جي ڪوشش ڪئي آ پر قدرتي بچيو ٿو وڃان، نصيب جي ڳالهه آ، باقي مان جيڪو آ سو پنهنجي پوري ڪوشش ٿو ڪيان ته مان پنهنجو پاڻ کي ماريان، توهان مون کي لائيو ڏسي رهيا آهيو، جي نه ٿو يقين اچيو ته منهنجون توهان پراڻيون وڊيو ڏسو جيڪي پوئتي ٻه چڪر مون خودڪشي ڪئي آ پر مان بچي ٿو وڃان ۽ دوست لکن ٿا ڪمينٽس ۾ تون ڊرامو ٿو ڪرين، مذاق ٿو ڪرين، هي مان مذاق ٿو ڪريان، جڏهن مان 17 سالن جو هيس تڏهن منهنجي شادي نه ٿي، پنج سال وڌي ويا آهن، چينل به منهنجو مونيٽائيز نه ٿيو آهي، ڇو؟ ۽ منهنجي شادي به نه ٿي آهي، هي سڀ ڪجهه مان چينل مونيٽائيز لاء نه ٿو ڪيان، مان پنهنجو پاڻ کي مارڻ ٿو چاهيان، هي ٽين ڇوڪري هئي جيڪا مان رات ڏينهن تاري تاري ان کي پنهنجو ڪيو، اها به جيڪو آهي سو ٻين کي پرڻائي ڏنائون، هاڻ مان هن جهان ۾ جيئڻ جهڙو ناهيان، مان پنهنجو پاڻ کي وڃان ٿو مارڻ، توهان ڏسجو منهنجي هيء آخري ۽ آخري ڪي هوندي منهنجي، توهان مذاق نه سمجهو، منهنجي هيء آخري خودڪشي آ، توهان مون کي لائيو ڏسجو ته مان ڪيئن ٿو مران، ڪيئن ٿي منهنجي زبان هيئن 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 لڙڪي، ڪيئن ٿو منهنجو ڳاٽو هيئن هيئن ڀڄي، توهان ڏسجو ۽ منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، ڪمينٽس وڌ ۾ وڌ ڪمينٽس ڏجو. ته منهنجي پوين کي خبر پئي ته هن سان ڪيڏو ظلم هو، هن کي 4000 ڪمينٽس مليا آهن، 5000 سبسڪرائبز مليا آهن، هي چينل مونيٽائيز ٿي ويو ته منهنجي مرڻ کان پوء توهان ڀلي منهنجون ورسيون ملهائجو، ڇو ته جيئري ته مون کي ڪير پرڻائي ڪونه ٿو، جيئري ته منهنجو ڪير قدر ڪونه ٿو ڪري، پر جيڪڏهن مان مري ويس ته پوء توهان منهنجي گلن گل وجهندؤ، اهي ڪهڙي فائدو؟ ڪهڙو فائدو منهنجي مرڻ کان پوء توهان منهنجي قبر تي گل وجهو. مرڻ واري جي آخري خواهش اها آهي وڌ ۾ وڌ منهنجا سبسڪرائب ٿيو وڌ ۾ وڌ مون کي ڪمينٽس ڪجو وڌ ۾ وڌ منهنجي چينل کي شيئر ڪجو ته جيئن سڀ ماڻهو ڏسن ته هن سان ظلم هو هن پنهنجو پاڻ کي ماري ڇڏيو هن جي شادي به نه ٿي. پاڻ ته مري ويو پاڻ ته خودڪشي ڪري ويو پر ويندي ويندي چينل مونيٽائيز ڪري ويو توهان ڏسجو منهنجي مرڻ کان پوء منهنجو چينل مونيٽائيز ٿيندو هاڻ مان وڃان ٿو وڃان ٿو ڏسجو ڏسجو لائيو ڏسجو مان ڪيئن ٿو پنهنجو پاڻ کي ماريان. مان هيء ٽين خودڪشي ڪري رهيو آهيان. دنيا وارو! مون سان وڏي مون سان وڏو ظلم آ. توهان کي خبر ناهي، مون هي ٽين ڇوڪري تاڙي هئي، جيڪا به پرڻجي وئي. آخر منهنجي نصيبن ۾ ڇو ناهي زال؟ مان آخر ڏوهه ڪهڙو ڪيو آ؟ مان هن دنيا تي رهڻ نٿو چاهيان. جنهن ڏي به وڃان ٿو مون کي سڱ نه ٿا ڏين. هيء منهنجي ٽين خودڪشي آ دوستو جيڪا مان لائيو ڪري رهيو آهيان. هيء منهنجي ٽين خودڪشي آ دوستو توهان ڏسو ٿا مون کي لائيو ماء جون اکيون پوريل آهن ڇو ته واٽر وڏو آ متان منهنجو ارادو مٽجي وڃي مان پنهنجو پاڻ کي ماريان ٿو جنهن به گهر ڏي وڃان ٿو، مون کي سڱ نه ٿا ڏين. هيء ٽين ڇوڪري هئي، جنهن کي مون تاريو هو، اها به ٻئي هنڌ پرڻائي ڇڏيائون. هاڻي منهنجون اکيون بند آهن، مان وڃي رهيو آهيان. توهان ڏسو به ٿا نه؟ اري! اري منهنجو موبائل کڻي! اري منهنجو موبائل کڻي! اري موبائل ڪير کڻي ويو؟ مون کي لائيو ڪير ڏسندو؟ منهنجي لائيو خودڪشي ڪير ڏسندو؟ اري منهنجي سڄي ويورشپ تباهه ٿي وئي. مون کي ڪير ڏسندو هاڻي لائيو؟ منهنجي موبائل ڪير کڻي ويو؟ ڪاڏي آ؟ ڪير هو؟ اري ماري! Subscribe to my channel. And also press this bell icon.